ہک او بندہ ہے جیڑھا ایں ٹائم مزار تشریف فرما ہے۔ اوندا ناں لکھو چا، ایݙیاں اݙ ویندن، ایݙیاں۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ معلوم تھیا، جتھوں غیر ݙرے تے کمبے، حضور دا غلام او ہوندا رہندا ہے۔ جیندے کولوں کفر کمبے، جیندے کولوں غیر، باقی ایندے کولوں چونکہ پیسہ ہے، ایندے کولوں آمدنی ہے، آ ونڄ ہے۔ او شاعر آہدے، جائیداد کوں بھا لا ہووے پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ نہیں سمجھا؟ جائیداد کوں بھا لا ہووے پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ کہیں دا پیو چمچہ انگریز دا، تاریخ دے ورق پلٹیندے ہیں۔ نہیں سمجھا؟ کہیں دا پیو چمچہ انگریز دا، تاریخ دے ورق پلٹیندے ہیں۔ مزدور دے پتر ہیں ہیں ڳالھوں، مزدور دی ڳالھ چلیندے ہیں۔ نہ دار دے ناصر، نہ دار دیاں ناصر دھمکیاں ݙے، اساں دار تے جھمراں لیندے ہیں۔